بەزىلەر سىز سىياسەتچىمۇ دەپ سوراپتۇ. مېنىڭ ھازىر نېمە ئىش قىلىۋاتقىنىمنى، مۇشۇ يازمىلار بىلەن قانداق قىلىۋاتقىنىمنى چۈشەنگەنلەر چۈشەندى. بۇ ساھەنى چۈشىنىدىغانلار چۈشىنىۋاتىدۇ نېمە ئىش قىلىۋاتقىنىمىزنى بىزنىڭ. شەرقىي تۈركىستان داۋاسى سىياسىيلىشىشى كېرەك. سىياسىي بولۇش ئۈچۈن ئالدى بىلەن سىياسەتنىڭ قائىدىلىرى تۈزۈلۈشى كېرەك. بىر توپ ئوينىماقچى بولسىڭىز، ئالدى بىلەن توپنىڭ مەيدانى ۋە توپنىڭ قائىدىسى تۈزۈلىدۇ. مەسىلەن، توپنى تېپەيلى دەپ رېپېر ئۈچتەكنى چالسا، بىرسى قۇچاقلاپ يۈگۈرۈپ ماڭسا بولمايدۇ. بۇ يەردە قائىدە بار. سىياسەت شەكىللىنىش ئۈچۈنمۇ ئالدى بىلەن سىياسەتنىڭ قائىدىلىرى تۈزۈلىدۇ. تۈرك سىياسىتى دەيسىز، ئامېرىكا سىياسىتى دەيسىز، قائىدىلىرى بار. ئىچكى سىياسەتتە ئەخلاق مۇھىم نەرسە. تاشقى سىياسەتتە ئەخلاق بولمايدۇ، خەلقئارا سىياسەتتە. بىز نېمە ئىش قىلىۋاتىمىز دېسىڭىز، قېرىندىشىم، مەن سىياسەتچىمۇ بۇ سوئالدىن بۇرۇن بىزدە سىياسەت بارمۇ ئۇنى سورايمىز ئالدى بىلەن. سىياسەتنىڭ ئارېناسى بارمۇ؟ سىياسەتنىڭ قائىدىسى بارمۇ؟ سىياسەتنىڭ مەيدانى بارمۇ؟ مەن نېمە ئىش قىلىۋاتىمەن، قېرىندىشىم؟ شۇ سىياسەت مەيدانىنى بىر ھاسىل قىلايلى، قائىدە بىلەن، كەسپىي بىلەن بولايلى. ئاندىن كېيىن شۇ مەيدانغا مەن سىياسەتچىلەرنىڭ بىرسى بولۇپ كىرەي دەپ. سۇ بولسا، ئاندىن سۇ ئۈزگۈچى بولىدۇ دېمەكچىمۇ؟ ھە، ئۇ سىياسەت دېگەن قائىدىسى بولىدۇ. مەسىلەن، تۈركىيەنىڭ سىياسىتىدە، ئىچكى سىياسىتىدە قىزىل سىزىقلار بولىدۇ. نېمە دېسەڭلار، تۈركىيە دۆلىتىنىڭ يىقىلماسلىقى. تۈركىيە دۆلىتى يىقىلسا، سىياسەت پىياسەت قالمايدۇ، خەق كېلىپ باشقۇرىدۇ سېنى. ئۇلۇسال مەنپەئەتكە كەلگەن ۋاقتىدا، تۈركلەر بۇرۇن مىللىي مەنپەئەت، مىللىي مەنپەئەت دەيتتى، مانا ۋىرۇس چىققاندىن كېيىن ئۇلۇسال مەنپەئەت دەپ تازا ئەسلى توغرا سۆزنى ئىشلىتىشكە باشلىدى ئۇلارمۇ. ۋاز كەچمەيدىغان ھەممە سىياسىي كۈچلەرنىڭ بىر ئورتاق قىممەت قارىشى بولىدۇ. ئۇ ئاشۇ سىياسەت ئارېناسىنىڭ بۇزۇلماسلىقى. چۈشىنىشلىك بولۇش ئۈچۈن يەنە بىر مىسال بېرەي. ئامېرىكىدا بىر سايلام بولدى. ترامپ يەڭدى، ھىلارى كلىنتون يېڭىلدى. ترامپ چىقىپ نېمە دەيدۇ؟ ھىلارى كلىنتون ھازىر ماڭا تېلېفون قىلدى، مېنى تەبرىكلىدى. شۇنىڭ ئۈچۈن دەپ گېپىنى باشلايدۇ. شۇنداقمۇ؟ ئويلاپ باقتىڭلارمۇ؟ نېمە ئۈچۈن؟ ئەگەردە ھىلارى كلىنتون چىقىپ، مەن ئۇنى تەبرىكلىمەيمەن، مەن ئۇنىڭ يەڭگىنىنى ئېتىراپ قىلمايمەن دېسە، ئامېرىكىدا ئىچكى ئۇرۇش چىقىدۇ. لىبىيەگە، يەنە بىر يەرگە، ئىراققا قاراڭلار، ھۆكۈمەتلەرنى تىكلەپ باقتى. مەن ئۇنى ئېتىراپ قىلمايمەن دېدى. ھازىر ۋېنېزۇېلاغا قاراڭلار. مەن ئۇنى ئېتىراپ قىلمايمەن دېسە، ئىچكى كىرىزىس چىقىدۇ، ئۇرۇش چىقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھىلارى كلىنتوننىڭ يا غەرب سىياسىتى، يا تۈرك سىياسىتىدە سىياسەتچىنىڭ مەسئۇلىيىتى، گەرچە ئۇنىڭ يەڭگىنىدە ئىچى پاتماي، چىدىماي، ئولتۇرالماي قالغان بولسىمۇ، دەۋلەت مەنپەئەتى، خەلقنىڭ بىرلىكى ئۈچۈن چىقىپ تەبرىكلەيسەن ئۇنى. مەن سىلەردىن سوئال سوراي. ئۇيغۇرلارنىڭ سىياسىتىدە يېڭىلگەن، يەڭگەن بىر-بىرسىنى تەبرىكلەپ باقتىمۇ؟ دېمەك، بىزنىڭ سىياسەتچىلىرىمىز سىياسەتچى ئەمەس، ئارېنا تېخى يېتەرلىك ئەمەس. بۇ سىياسەت دېگەن سەۋىيە تەلەپ قىلىدىغان، يوغان كەڭ قورساق بولىدىغان نەرسە بۇ. سىزنىڭ بىر تەشكىلاتقا يېڭىلىشىڭىز، يېڭىشىڭىز مۇھىم ئەمەس. ئەيەركى ۋەتەن مۇھىم. چەت ئەلدىكى سىياسىي تەشكىلاتلار ۋە سىستېمانىڭ قائىدىسىنىڭ ئىچىدە ئوينايسىز. ئىككى قۇلاقنى يوپۇرۇپلا كولدۇر، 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 كولدۇر سۆزلەپ ماڭغاندەك خەلق نېمە بولىدۇ، ئۇنى ئويلاش كېرەك. ئۇنىڭدىن كېيىن سىياسەت بولىدۇ. بىزنىڭ داۋادا خىتاينى چىقىپ تىللىسا سىياسەت دەپ ئويلايدۇ. سىياسەت ئۇنداق نەرسە ئەمەس. سىياسەت دېگەن بىر سەنئەت. ۋەتەن مەنپەئەتى ئۈچۈن ئوينايدىغان بىر سەنئەت ئۇ.